دلوں کے تاروں پہ گیت مستی کے گا کے دیکھو حسین والو، دلوں کے تاروں پہ گیت مستی کے گا کے دیکھو حسین والو، علی کے دشمن سے ڈٹ کے نظریں ملا کے دیکھو حسین والو، دلوں کے تاروں پہ گیت مستی کے گا کے دیکھو حسین والو، علی کے دشمن سے ڈٹ کے نظریں ملا کے دیکھو حسین والو، اجاڑ گلشن مہک اٹھیں گے بجھے شرارے دہک اٹھیں گے، اجاڑ گلشن مہک اٹھیں گے بجھے شرارے دہک اٹھیں گے، قصیدہ مولا کا تم کبھی گنگنا کے دیکھو حسین والو، قصیدہ مولا کا تم کبھی گنگنا کے دیکھو حسین والو، تو پھر یہ ہوگا کہ سانس گھنگرو بھی چھن چھنا چھن چھنن بجے گا، تو پھر یہ ہوگا کہ سانس گھنگرو بھی چھن چھنا چپو، تو پھر یہ ہوگا کہ سانس گھنگرو بھی چھن چھنا چھن چھنن بجے گا، علی کی چاہت کو دھڑکنوں میں بسا کے دیکھو حسین والو۔ بہت شکریہ۔ مرشد اعترافی شیر کے ایک تے راہ کو للی جائیے اتو پیڑ ولی جائیے، ایک تے راہ کو للی جائیے اتو پیڑ ولی جائیے، میری نظم یلو للی غزل بھی ہمیں چلی جائیے، میری نظم یلو للی غزل بھی ہمیں چلی جائیے، دے تن کے کفت سے آزادی آفاق میں کر تحلیل مجھے، دے تن کے کفت سے آزادی آفاق میں کر تحلیل مجھے، دے ہاتھ میرے اسناد میری کر فارغ و تحصیل مجھے، کر فارغ و تحصیل مجھے۔ اور دو شعر پیش کرتا ہوں کہ یہ ممکن ہی نہیں ہے عشق کا ادراک ہو جائے، یہ ممکن ہی نہیں ہے عشق کا ادراک ہو جائے، کہ دامن جب تلک نہ دامن صد چاک ہو جائے، تو پھر میں کیوں نہ اس کو وجہ تخلیق جہاں لکھوں، تو پھر میں کیوں نہ اس کو وجہ تخلیق جہاں لکھوں، زمین پہ رہ کے بھی جو صاحب لولاک ہو جائے، زمین پہ رہ کے بھی جو صاحب لولاک ہو جائے، زمین پہ رہ کے بھی جو صاحب لولاک ہو جائے۔ دو شعر پنجابی کی طرف آتا ہوں، میرے پاس کلام انفیکٹ نہیں ہے، کہ رس کے پھلاں تو خوشبو جے ٹر جاوے تے مڑ نہ آکھیں، روس کے پھلاں تو خوشبو جے ٹر جاوے تے مڑ نہ آکھیں، آس تے اسرے محل دا کنگرا بھر جاوے تے مڑ نہ آکھیں، اندروں اندری ہنجو پیندیاں لنگ گئی کل حیاتی کمبر، گلی ہون لگ پئی مٹی کھور جاوے تے مڑ نہ آکھیں، کھور جاوے تے مڑ نہ آکھیں، کھور جاوے تے مڑ نہ آکھیں، جس دا مینوں ڈر سی اوہ گل ہو گئی نا، جس دا مینوں ڈر سی اوہ گل ہو گئی نا، تیرے ڈھڈ دی پیڑ تے جلیا ول ہو گئی نا، جس دا مینوں ڈر سی، جس دا مینوں ڈر سی اوہ گل ہو گئی نا، تیرے ڈھڈ دی پیڑ دی چلے، تیرے ڈھڈ دی پیڑ تے چلیا ول ہو گئی نا، آکھیا سی نا تینوں او دے آن دی دیر ہے، آکھیا سی نا تینوں او دے آن دی دیر ہے، میری کلی ویکھ لے تاج محل ہو گئی نا، آکھیا سی نا تینوں، آکھیا سی نا تینوں، آکھیا سی نا تینوں او دے آن دی دیر ہے، آکھیا سی نا تینوں او دے آن، آکھیا سی نا تینوں او دے آن دی دیر ہے، میری کلی ویکھ لے تاج محل ہو گئی نا، جنوں اج تائیں پیراں ہیٹھ تو مدھی رکھیا، بدر بھائی جنوں اج تائیں پیراں ہیٹھ تو مدھی رکھیا، جنوں اج تائیں پیراں ہیٹھ تو مدھی رکھیا، اوہ پھٹ کے سر تو اونچی ول ہو گئی نا، اوہ پھٹ کے سر تو اونچی ول ہو گئی نا، ہن کی آنا ہے چار گواہ تو صدقے کمبر، ہن کی آنا ہے چار گواہ تو صدقے کمبر، ہونا سی نا تیری سجنا چل ہو گئی نا، ہونا سی نا تیری، ہونا سی نا تیری سجنا چل ہو گئی نا۔ ایک غزل دے چند اشعار اور اس وجہ اجازت کے، مڈھوں بوڑ وڑھا کے چنگا نہیں کیتا،
मुड्डू बोड़ बढ़ा के चंगा नहीं हो कीता, बेड़े कंध पवा के चंगा नहीं हो कीता। करमा मारी मेरी इस तरठी रूह नूं, करमा मारी मेरी इस तरठी रूह नूं, साह दा भार चवा के चंगा नहीं हो कीता, साह दा भार चवा के चंगा नहीं हो कीता। मज़त नाल के शिया सुन्नी भाभी केड़ा सच्चा है, शिया सुन्नी भाभी केड़ा सच्चा है। मुल्ला रोला पाके चंगा नहीं हो कीता, मुल्ला रोला पाके चंगा नहीं हो कीता। संगदियां डरदियां मरदियां हरदियां ताड़े लगियां, संगदियां डरदियां हरदियां मरदियां ताड़े लगियां। अखां नूं तरसा के चंगा नहीं हो कीता। और तेरा मुखड़ा वेख के मेरा देह चढ़दा सी, तेरा मुखड़ा वेख के मेरा देह चढ़दा सी। मैथू मुख परता के चंगा नहीं हो कीता। और एक शेर थोड़ी नज़र पेश करना कि वेलिया मैं जै जद्दी पुश्ती अनखी दे, वेलिया मैं जै जद्दी पुश्ती अनखी दे, गल च टल पवा के चंगा नहीं हो कीता। वेलिया मैं जै जद्दी पुश्ती अनखी दे, वेलिया मैं जै जद्दी पुश्ती अनखी दे, गल च टल पवा के चंगा नहीं हो कीता। ते इश्क दे हथों सानू भी पड़वाने पै, इश्क दे हथों सानू भी पड़वाने पै, रांझिया कन पड़वा के चंगा नहीं हो कीता। इश्क दे हथों, इश्क दे हथों, इश्क दे हथों, इश्क दे हथों सानू भी पड़वाने पै, इश्क दे हथों सानू भी पड़वाने पै, रांझिया कन पड़वा के चंगा नहीं हो कीता। इसे तनाज़ुर का दूसरा शेर है कि मिर्जे जट दे मत्थे अज भी लिखिया है, मिर्जे जट दे मत्थे अज भी लिखिया है, प्यार दी कंड लवा के चंगा नहीं हो कीता। मिर्जे जट दे मत्थे अज भी लिखिया है, प्यार दी कंड लवा के चंगा नहीं हो कीता। और प्यार दे जेड़े कंबर महल उसारे सन, प्यार दे कंबर जेड़े महल उसारे सन, वैरियां अगे ढा के चंगा नहीं हो। आप जिंदा रहें, आप सलामत रहें, आप हमेशा खुश रहें। बहुत सारी दुआएं, बहुत सारी पजीराई दी आपने, बहुत सारी मोहब्बत का बहुत शुक्रिया।